كونتوني زاد نكمل بالنسبه للشانتيي لي رومارك لي كونفرير الكل علقوا عليها هي الفيزيت دي شانتيي بيرسونيل. وبعد يقول لك l'architecte contrôle et vise le journal de chantier. Il établit un compte rendu de visite où il relate les circonstances de l'exécution des travaux, les éventuelles réserves constatées. Il propose les réceptions provisoires définitives et contresigne les procès-verbaux de ces réceptions, engageant ainsi sa responsabilité sur la qualité des ouvrages reçus. Ces procès-verbaux sont approuvés par l'administration. معناها لهنا الرمارك اللي انا عملتها بالرول اللي تابلي ان كونت روندو تقعد مفهومه في الفلو ثم يقول لك لا سي ان بي في كوم افون ولا نعطي لي زوردر لونتربريز دو ديمولير سا اكزيكوتي نون كونفورمومون بيس اكريت ولا نون كونفورمومون بلان وين يقول لك لا هذه تتفهم على اساس كون انا نعطي كونت روندو معناها l'administration ولا l'ingénieur responsable du lot هذاك هو معنيه كان يمشي لونتربريز ويعطي لي ريكومونداسيون نتاعو ولا لي زوردر نتاعو. فما حاجه الور اللي هي تكون كلير. المفروض انه الاركيتكت عنده البي في نتاعو، البي في اللي يعمل الريداكسيون نتاعو هذاكم سو سون دي زوردر فما حاجه انا جاتير لاتونسيون دسو اللي كانوا ديما نقول اللي l'administration continue à fonctionner sur le système des années 30. شو معناها؟ C'est-à-dire qu'on continue toujours à dire viser le journal de chantier. Qu'est-ce que c'est que le journal de chantier? C'est un document qu'on met au niveau du chantier et qui peut disparaître du jour au lendemain. Oui. Par contre, les PV, qu'est-ce que ça veut dire un journal de chantier? C'était valable parce que c'est l'administration qui s'occupait de tout ça. Donc, viser. Et encore, même chez l'administration, ils arrivent à le faire disparaître. على خاطر فيه حاجه ما ضدهم دونك حكايه الجورنال دو شانتي لازم نحيوه من راسهم. En principe, il faut que ce soit des notifications claires et nettes dans une copie doit rester chez le notifiant et le notifié. يزيونا من الجورنال دو شانتي، ça ne veut rien dire un journal de chantier. خذ لي جورنال دو شانتي اللي قاعدين نعرفوا فيهم تلقى فيهم يجي يقول لك هاو لو بيرسونيل كي سور لو شانتي. تعرف شنو الجورنال دو شانتي؟ فيه وراق ورا بعض ويجي في الورقه هذيك ويحط الدات وفي الدات هذيك لازم يحط لو نومبر دو بيرسون كي اكزيست دي فوا سور دي شانتيي لازمك 10 ورقات باش تحط النومبر دو بيرسون. سي نابورت كوا يعني مازالوا في عهد يعني لي زاني 30 ils sont encore aux années 30. ربي يسامحني محمد توفيق نحب نرجع لكلمه كونت روندو دو فيزيت خاطر هذه كل واحد يفو لانتربريتي ماهاش بيفي دو ريونيون او باش نفسر علاش. Il établit, l'architecte, il établit un compte rendu de visite où il relate les circonstances de l'exécution des travaux et les éventuelles réserves constatées. Donc, le compte rendu, il fait des réserves, mais il ne fait pas de recommandations. ما عادش l'architecte يقول لك راك يلزمك تعمل هكا جو في une réserve. نعطي à titre d'exemple pour la mission D. La mission D اللي براتيكمون لي زونورير نتاعها قعدوا هما بيدهم. La mission D c'est les attachements, les décomptes définitifs. A4. C'est la 4 في la nouvelle proposition اللي هي proposition de règlement. A4 ولا S4 ولا LS4. LS4 فوالا. اللي المونطون عندنا احنا قاعد براتيكمون هو بيدو لكن فما ما زادش معناها مالغري لي لاتاج زادت والريغلمون ديفينيتيف ولي بابراس ادمنستراتيف اخرين دخلوا اون بلوس حتى برشا حاجات اخرين دخلوا لاسيستونس للادمنستراسيون في برشا حوايج. قعدت هي بيدا براتيكمون ولا في نفس المونطون مي اللي تبدل فيها شنو؟ اللي تبدل واللي تخلص ما عادش تخلص فيها كامل تخلص فيها براتيكمون 50%. هما تو في لا ديرنيير بروبوزيسيون ردوها 60%. كيفاش؟ فسرنا كيفاش. سي ابري لا ريسبسيون بروفيزوار تخلص 60% دو سيت ميسيون. اورك قبل كانت قبل كنت تخلص 70% نقصت معناها يمكن هي نقصت اون بورسونتاج نقصت سي كلير نات معناها ابري لا ريسبسيون بروفيزوار الاخرين ثم بارتي تاخذها بعد ريغلمون ديفينيتيف 10% وبعد تاخذ 30% بعد ريغلمون ديفينيتيف 20% اي مو خاطر ما عملوا دو بروبوزيسيون دونك معناها خلاص 20% ابري لا ريسبسيون بروفيزوار نخلص 60% اورك قبل كنت 70% في الاخر في اخر ديكونت ديفينيتيف معناها في الريسبسيون ديفينيتيف نولي نخلص 20% اخرى ما عادش 30% كما قبل وال 20% الاخرى كيف نكمل لو ريغلومون ديفينيتيف. لا على ذكر ريغلومون ديفينيتيف ديجا اكتويلمون توا لا ماجوريتي دي
كوليج واحد وكل شيء يقول لك احنا من بعد براتيكمون برسك ما نخلصوش فيه الشيء هذا. معناها فيو انه ما ثماش اون بريسيزيون معناها او نيفو دو ريغلمون ديفينيتيف. هذاك الربيع نتاعك على لي زونوري. معناها هذا كله من ضمن الحوايج اللي ديما اون امبيغويتي. ريميز دوفيس. نحب نقول حاجه اخرى في الريغلمون ديفينيتيف. لو بروبليم تاع الريغلمون ديفينيتيف نجم يقول لي واحد بون على غالب 20% تيما عملوا كملوا في ساعتهم تاعهم. الريغلمون ديفينيتيف كان ثم حاجه ناقصه ما ينجمش يتعمل. باغ اكزومبل انا اون ايو دي كا لونتربريز في البيناليتي لا ديباسي البلافون تاعو. هرب. دونك ريغلمون عندكم قعدنا واحلين لا نجموا احنا نخلصوا لا نجموا نعملوا ريغلمون ديفينيتيف. وما عندك حتى اجراء قانوني تجم تقوم به باش تسكر العمليه خاطر مش وقت باش تعملها. عندك حتى شيء. نعطيكم حاجه اخرى concernant les honoraires. Par exemple, pour les ingénieurs, après approbation des plans de structure par le bureau de contrôle, l'ingénieur يخص 80% de ses études. C'est normal, le texte est fait par les ingénieurs. Du total. قبل ما تطلع الصدقه تسمع عمالها. نفسروا لهم Du total de ces études. اي دي توتال لازم نفسروا لهم هذا ملي كونوا يا ولدي عباد شبيكم هكا بالله. ما نعرفش انا. لا ماشي لحظه بركه حسين. باش يفهموا لي زارشيتكت. مو احنا التكست ولا ريفيزيون بلوك صحيح ولا في حاجات باهيه كمان يلزم الناس تعرف كون الحاجات الباهيه اللي فيه راهي غراس على كوميسيون جات من عند الكوميسيون مش من عند المينيستير سي امبورطون راهو هذا لي بيك لي بلان. انا حاب نزيد حاجه. اي راهو خاطر توا قريت انا في الفيسبوك قريت برشا جماعه والله خارق العاده ولا واحد قال راهو سي لا باتاي جوستومون يا جماعه تراو فيهم هذوما احنا عقوله خاطر تعبنا بالكدا وقت اللي عملنا 42 كوميسيون ريان كو في الوزاره واحنا نتخابطوا صدقني بالفيرجول نتخابطوا بالكدا باش وصلنا هل الكوتي بوزيتيف الجماعه قاعد تجبد عليك باش لازم نسمي شكون انسي سويت وهذيك خدمه كوميسيون سامحني لو كوتي بوزيتيف ترونكي. استنى عاد سو كوتي بوزيتيف راهو معناتها كان دي بارتي كي اللي يساعدوهم هما راهو ما عطاوناش كل شيء. باغ اكزومبل الكومبلكسيتي دي بروجي ثم ان تو دو كومبلكسيتي اون ا فو بلان دو بارام في العالم اجمع ما ثماش بارام ما نلقاش فيه تو دو كومبلكسيتي الا نتاعنا احنا ولا بروبوزي ولا حوالنا سو با كابابل يا سيسي نوضح لك احنا ونا بروبوزي تو دو كومبلكسيتي هما توا لي زانجينيور مش نحاولها توا لي زانجينيور وي تولات في لو ستركتور عندك دوغري دو كومبلكسيتي كي سورا ديفيني بار لادمينستراسيون بالنسبه للستاد بالنسبه للشاربونت ميتاليك. جو نسي با سو كيل كريتير احنا ديفيني intrinsèquement. اش قالوا؟ Ils ont décidé que les fondations profondes sont complexes. خرجوهم وحطوهم indépendamment de leur structure pour que ça fasse une mission particulière d'un lot spécial. Donc هنا il y a نعطيكم حاجه الشاربونت ميتاليك لا بانتور تاع الشاربونت ميتاليك مشات للانجينيور ثم حاجات لا بانتور يا سيدي توا هو سي الانجينيور كي فيه ها وانا راه فيها في الارتيكل 12 2 1 il fait l'exécution نتاع الفو بلافون ستاف مور ريدو اليمون اركتيكتونيك ريفيتمون ميرو كل هو يخدمه دونك باش يزيدوا من 45% اللي يحكي عليها باش ياخذوا 80%. والانجينيور في الاسكات نتاعو يعمل لي زاتاشمون نتاع لو ستركتور. اي باهي ويبعثهم لك ويعطيهم لي. باهي باش يعمل هو اللي مثلا لي زاتاشمون لي زيليمون اون بيتون ارمي اركتيكتونيك يخدمهم هو. معناها هو لي زابويت فيناش في لاتور الديتاي يعملوا هو الديتاي باش يعملوا هو شي يقول لك لا نحكي في لي زاتاشمون هو شي يقول لك سيرتينمون اذا كان باش يعملوا هو يا ولدي شوف يا ولدي باسكو واحد يحسب الجور واحد يحسب البيطار parce que tout simplement l'administration considère que la réalisation de bâtiments est une question de commerce. Ce n'est pas une question relative à la réalisation de bâtiments. C'est un commerce. عندي انا عملت هذيك خلصني فيها، انا عملت هذيك خلصني فيها، هذيك عملت هذيك خلصني، يسون فو باش يقول لك هلا بيت فناتر انت صورت ولا هو صور ولا زين، لا شكون باش يخلص فيه؟ هذاك الشيء يهمهم هما، ما يهمهمش l'unité du système, l'unité du projet, ils s'en foutent comme de l'endémique. Et c'est pour ça qu'on va arriver à l'effritement des projets. انت باش تقول له يا خويا انا متدخلني باسكو سي توا كي بي ما نعطيك حتى شيء برد دي برو توا، ومن بعد هو يعمل لابيت فنات تقول له لا سي با سولي كو جو شيرش سي اوت شوز، سي نيمبورت كوا. يعني ماهوش معقول
Moi, je crois ils sont en train de partir dans une voie qui ne mène nulle part, si ce n'est l'aliénation, comment je peux appeler comme ça par le terme, le fait que les bâtiments vont perdre leur essence, vont perdre leur fiabilité esthétique, leur fiabilité technique, ils vont tout perdre. Les bâtiments sont faits du racolage de plusieurs taux d'honoraires. C'est n'importe quoi. C'est n'importe quoi. Une dernière فيسا خاطر هذه نسيتها من تو تفكرتها سي تري جراف. احنا هنا بروبوزي في التكست نتاعنا دي ميسيون بارتيكولير. قلنا ما نسكروش التكست نخليوه محلول اللي كل مره تنجم تدخل ميسيون بارتيكولير. ديكوراسيون ميسيون بارتيكولير لاكوستيك احنا طلبناه اي ميسيولوجي. بلا سمحني محمد ميسيون بارتيكولير 20 ميسيون كانوا ديفيني 20 ميسيون وكل واحده تلقى فيها تو لي ديتاي في الترافاي دو شي خذاو هما توا خذاو نفس ليدي مي ردوهم اليس لو سبيسيو بما فيهم لو لو كي كونسيرن لي زاميناجمون اكستيريور لو لو اكوستيك ردو اليس لو سينوغرافي لو ميزيوغرافي لو ديكوراسيون اجونسمون اي امابلمون ولا لو سبيسيو لو اميناجمون بيزاجير دي اسباس ليبر هذا الكل ولا اليس ولا سي tirer la couverture vers soi. Ils sont en train de ramener toutes les prestations relatives aux bâtiments aux ingénieurs. Aux ingénieurs. C'est l'objectif parce que ce sont des ingénieurs. Et parce que demain ils vont sortir et se mettre sur la place. Ils vont réclamer ce type de prestations. تقول اليس راهو يسابليك عليه التابلو دونورير تاع اليس راهو فهمت. اي دونك اليس سي كونسيبتور décoration, aménagement paysagère, t'as les architectes. L'aménagement extérieur, t'as les architectes. La décoration, t'as les décorateurs. Les ouvrages d'art, نحوهم. Bien sûr, l'aménagement extérieur, c'est tableau, c'est la conception. L'architecte qui dessine le pont. Bien sûr. C'est l'architecte. l'ouvrage d'art. Moi, j'ai un ouvrage technique. Le seul ouvrage d'art qui a été dessiné par un architecte, ils ont mis ça a été dessiné par un architecte, calculé. C'est les Japonais qui ont demandé ça. C'est pas nos Tunisiens. Pour ne pas dire c'est Mohamed. Publicité. C'est le seul ouvrage qui a été dessiné par un architecte. On a demandé à ce que tous les ouvrages, ça fait partie de l'urbain, l'esthétique urbaine, c'est une question de civilisation. C'est l'architecte qui dessine. Les Japonais, j'ai voulu architecte. Regardez tous les ponts. Tous les ponts de Tunisie sont réalisés à l'identique. Quand ils ont vu que c'est une catastrophe, ils ont ramené dernièrement les élèves des Beaux-Arts pour venir dessiner des trucs sur les culées de... C'est extraordinaire quand même. Bon, il faut être tunisien pour ça.